فيديو جديد with like أسا and شذا. الليلة جايين لكم قاعدة كتكوتة بطوطة بال ice coffees حقتنا، بدون ميك اب، الشعر مزيد، امورنا جاطة، لكن شنو؟ قلنا لازم نعمل الفيديو ده لأنه منتظر. فيديو خاص. فيديو يعني عزيز لنا. شديد. It's going to be all about Sudanese businesses وكيف البنات السودانيات. أيوة، أول شي صفقة. صفقة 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 منيها اتنين، يلا زوفوا صفقين، ما في زعل ما في حزن، يلا. يلا، عطا، يلا. ابي اسمع صوت الطبل، وش وش وش. ف يعني مشينا خرطوم Lights الأسبوع اللي فات، was it؟ الاسبوع قبليه، no؟ قبله؟ Wait، لا لا، صح، الأسبوع اللي فات. آي، لسه يديني وجع عندنا الأكياس، يديني لسه وجع عندنا الأكياس. يا جماعة، طبعا لما مشينا، can we tell them what happened؟ Yeah, it was catastrophic. It was crazy. يعني أول حاجة كنا متحمسين نمشي أصلا من يعني من شوشو نزلت، قلنا لازم we have to go. كان للأسف عندنا حاجات كثيرة اليوم ذاك ذاته، but we managed إنه نمشي. مشينا متأخر، يعني مشينا الساعة كم؟ 11 ونص. 11 ونص. That's insane. واحدة. Insane. 11 ونص وكان لسه مليان والناس كثيرة، ويعني ما شاء الله ال shops دي و like انا قلت ليش اذا by the way 11 ونص ما حنلحق، ما حنشوف كل شيء. قلت لها يا زولا، انت عارفه السودانيين ديل بيكونوا وصلوا الساعة 9 ذاتهم، ال brand بيكونوا وصلوا الساعة 9. Literally we were like لازم نمشي. ده كمان يعني ما شاء الله we're so so grateful للناس اللي كلها ادتنا منتجاتهم and to try كده. This is why we're making this video for you guys. لكن والله المشي الرجع للسيارة كانت واحد كتكوت شديد ساعدنا، شال معانا الاكياس. بعدين هو ذاته في نص الطريق قال لنا: هي انتوا عربيتكم دي بعيدة، خدت لنا الاكياس. والله العظيم. قلنا والله ما قصرت، احنا قال عبرتنا. حرفيا لما جينا الحاجات دي من البازار ما فتحناها actually، كطابة في حاجتين كده فتحناها. لكن لكن معظم ما فتحناهم، قلنا عايزين نعمله للفيديو مخصوص. ايوه. لازم. لازم يستحقوا والله. اي، كمان تشوفوا our reaction والحاجات، لان انا بجد عشان I يكون don't genuine. know نص الحاجات دي شنو بجد يعني. So انا متحمسة، I'm so متحمسة. I love getting gifted from Sudanese brands because انتوا you guys are actually amazing. بس كنت بعاين بس وبعدين ال packaging بقول wow. Literally كيف عملت كده؟ بجد. في حاجات ادونا ليها، انا وشذا قاعدين كده like كيف فكروا في الموضوع؟ والله العظيم. يعني كيف فكرتوا في الفكره بتاعت ال business دي؟ يعني wow بجد. يعني what بجد. inspired، what is your story، tell me. Right now. هيا بنا. Okay. ال intro بدت، اخذتنا ال intro ولا ما اخذتنا؟ ما اخذتنا. ما اخذتنا. ناخدها هنا. يلا. That my best friend. She a real bad got her own money. She don't need no. طيب guys، في بس مشكلة صغيرة حصلت في ال products حقت لابنانا، طيب، وانا زعلانة شديدة، يمكن ابكي عليه. حرسل للكتكوتة، I don't know. المهم حرسل لبنانا وحقول لهم يعني please، لانه تخيلوا رجعنا البيت، الكيس بتاع لابنانا اللي هو، وريني الكيس. طبعا انا لما شفت الكيس قلت ده شنو ده؟ Is this Sunday Riley؟ Is this Right? Sephora؟ Like what وريهم حاصل؟ the branding is crazy. يعني لبنانا You did هنا that. انت بنانا هنا، وكمان there's like faces، وجوه هنا يعني. حلو شديد. Queen shit، wow. انا بحس يعني البنات السودانيات بحب اجيب منهم منتجات لانه بحس انهم بيفهموا لشعرنا، بيفهموا للوننا، وبيفهموا لحاجاتنا، like like they will literally make you glow up. والله العظيم، you know what، low key I see why God hasn't let Sudanese people pop off. We would ruin the world. We're just Will too take good. over. We're too good. تاني ما يكون في business سوداني كله بس. احنا we're giving other people a chance actually. By the way. Yeah. عشان ما عندنا economy. المهم، فالكيس ده جاء، كان ادونا كيسين طبعا، واحد لي واحد لشزويا، لكن دي ال product حقتي بقت عامله كده، بس يمكن دي تكون حقتي. Can't relate، no. تحت الكيس لقيت انه الكريم بتاع الافوكادو اللي انا متحمسه احطه في شعري كله وقع. لا كده. Literally this is what's left. I didn't know that happened. تخيلي ما عارفه اتفجر ولا اتفتح ولا ما عارفه what happened، انا ما عارفه what happened. أنا حقتي مليانة كده. Literally الكيس. كريهه، لكن حرفيا الكيس كان خربان وبعدين دي بعد ما نظفناها، by the way، لسه بيطلع. هاي. لسه قاعد يطلع. انا I don't know what happened، لكن you know what، La Banana will still use this. I just wanted to point out ليه حصل لي كده. Oh, it tastes like bananas actually. ف La Banana، I cannot wait to use this. وكمان كان في oil، ايوه هذا. Rosemary oil. Rosemary oil. ده I'm gonna use this. Rosemary oil is so good. حلو شديد. للشعر. And I love the packaging. ممتاز. أنا ان شاء الله انا I'm definitely gonna do a video on my Instagram. مش اعمله في فيديوهات شعر كثير راح تجي، فحجربه، حوريكم my review، لكن packaging 10 out of 10. كمان في tea bags، ده لشنو؟ Yeah, what is this for؟ ما عرفته. اه، انا ذاتي ما عارفة. ما ده احنا كنا نقول لها تدينا instructions. بجد. ما مكتوب، okay. It smells familiar. It's قرنفل. Oh, Is this cloves? Wait. قرنفل is good for growing your hair. Yeah. So I think هي تحطه مع بتحطه في الزيت؟ hair spray، لا، في آه. مويه. And then you spray it on your hair. Your mind. Genius. Your mind. Genius. انت عارفه انا كنت بعمل hair water، like rosemary water، بغليه الروزماري مع القرنفل and I put it في اسمه شنو، like a spray كده، وبرشه في شعري. Apparently it's really good. والله انت ذكيه، ححط معاه الزيت كمان. بنانا، شكرا، thank you so much. طبعا حنعمل ده review. Thumbnail. Okay، لا بنانا، check. Okay, our next brand is ضفرة. عندهم website www.ضفرة.com. Very nice packaging، 10 out of 10. اللوجو خرافي. Wait، ظهر لنا اللوجو، ايوه، nice one. ضفرة قالت لك. فضفرة ادتنا شنو؟ فرايك شنو؟ نفتح ده. Technical difficulties. I'm the packaging. Isn't this insane? This looks so expensive. آه، queen. يعني كمان بس نفس الشيء. Wow, she said don't forget, by the way, it's called ضفرة. Wow، وش Yo. وعيني، oh my gosh, yeah. وقصة عديل. Literally, I love this idea. Yeah, base. أنا بجد حاسة ده luxury. Tonight a woman stands bathed in its ethereal glow, a conduit between worlds. Okay, I'm sorry, I don't know what that means, but that Excuse ain't me. Are you ChatGPT? Andromeda. Purr. It sounds French، لكن حاسة رطانة، ما عارفة. I wonder. You can say it two ways. Andromeda. Andromeda ولا Andromeda. Andromeda. فما تعرفي. ال test. Perfume، صح؟ Yeah, okay. Oh my God. Oh my God. I'm obsessed. We're keeping this here, by the way، عشان قبل ما نطلع نريح به. This is obsessed. So rich and heavy. دي أحلى حاجة أنا شميتها. انت by the way، حتى لما رشيتيه and like قبل ما اوصل ايدي، I smelled it, literally, literally. By the way guys، احنا ما يا قاعدين ريتني. نجاملكم. والله Like ما بنجامل. I would still lie even if it's not good، لكن seriously, this is one of the best scents I've ever smelled. Like بجد يعني ابدعت. Oh my God. بس حاسة دي بتتفتح سريع. اه. الحين حنقول لكم الحاجات ال negative. This is the customer review. Yeah, it's a honest review. يعني احنا ما قاعد يقول لكم منتجاتكم كعبه، لكن اذا عايزين feedback نديكم. I think بس بيفتح بسرعة، لكن خرافي ولونه حلو، هنحطه في الصالة. Actually بجد. No, actually. ريحته حلوه شديد. الريحة دي وحياة الله guys، كيالي، أنا ما عارفة يعني لو شفتوها، بس كيالي عندها ريحة صغيرة كده، ولا احنا عندنا صغير size. المهم عندها ريحة كده orange، it's orange based، وعود وحاجات كده. دي احلى منها وحياة الله، دي احلى من كيالي. قلت لكم احنا قاعدين نديهم فرص to get ahead, because if we started in this market, y'all will not have a chance, baby. Okay، خمرة يعني يعني ما عارفة، دي حقت نسوان معرسات. احنا ان شاء الله حخلي الريحة دي لحد ما اعرس. Yes، يعني شكلك تعبانة فيه. Oh, this screams سوداني. Grown women. هاي نسوان. Wow. انا ماشية لامي. قوية. كمان لو شمت فيني خمرة. الليلة قوية شديد، لكن حلوة. هنا حلوة شديد. Very nice. حلوة، بعدين ما الخمرة ما قوية. الخمرة ما قوية. Okay. Guys, I'm so excited for this one لأنه بجد This was خرافي. Something that really was mind blowing. Yeah. ما يعني ما بعرف اشرح لكم. Yeah. انا شفت الحاجات كده في اكل في الموضوع، فقعدنا كده نشوف وبتاع، قامت ادتنا حاجه كده like حلاوه and I was just obsessed and ودي اول مره اجرب الحاجه دي. طبعا اسمها ال brand Crunch and More freeze dried fruit. ما بعرف اول لو مره بتعرفي اجرب الحاجه دي. ال freeze dried. انا شفت a couple videos في تيك توك، الامريكان ديل بيعملوا نفس الشيء، لكن ما شفتها زي ده قبل كده. شفت Skittles قبل كده، لكن الفواكه وال الايس كريم دي something completely different. Yes, you heard me. Sandwich ice cream. تخيلوا، طبعا احنا نصور يوتيوب فيديو. ف تعرفوا الساندوتش الايس كريم اللي بتشوفوه في الدكان؟ Literally. انا ما عارفه كيف عملوا الحاجه دي، يعني هو ايس كريم. ما صح، like what happened here؟ انا لازم كيف؟ اشوف ال process الصراحه يعني. بجد. Wow. لانه طعمه نفسه ايس كريم. بس جنبه crunchy. زمان ده. بس it's so crazy and mind blowing، عجيب. Okay guys, it's يعني فهمتوا؟ دي مانجا. Crunchy. It's crunchy. كيف؟ Okay. ده دي جربناها لما كنا واقفين عنده. ده سناك. مانجا، I think دي مانجا سودانية لانه كده فيها حموضة. I know what you mean. صح؟ تفاح. في strawberries. في كيوي. تجرب موز. Strawberry، انا شكلها كيف؟ راح نجرب التفاح. ده تفاح like literally. I love the تفاح. حاسه strawberry ما في طعم قوي حق strawberry. برضه strawberry حامض حسيت. Skittles اللي انا اصلا وقعت في الحب وخلتني اشيل الكيس ده كله. Wow, like Skittles لكن crunchy. Freeze dried. I know عليك الله، it's so crazy. Wow، انا اصلا بحب Skittles، فاني اقرمشها. جد. Then My fave, guys, this is my favorite the winner. ever. يعني انا مهما كان انا شبعانه، بطني طامه، whatever، حاكل حاكل. Wait, let's split this. ما حاكل كثير. لا. Okay, 1 2 3. انتوا ما فاهمين، this is the perfect snack. Wow. This is a perfect ده snack. لازم يبيعوه في كارفور، like seriously، شيلوا مني قبل ما اكمل please. لو عايزين snacks حلوة وظريفة وكتكوتة وخفيفة، نصيحتي على ضمانتي، just trust me. Tell them قصة and Shazoya sent you. Guys, I can't wait to try this. Okay. بس هحكي لكم قصة قبل ما نجرب البتاع ده. Okay، قبل ما نجرب المنتج ده. خالته الكتكوتة اللي عملت القرقوش ده، ده اسمه قرقوش من بيتنا ال brand. Okay، خالته الكتكوتة اللي عملت القرقوش قامت جاتنا في البازار، قالت لنا اهلين كيفكم، سلمنا عليها، كتكوتة شديد ظريفة، وادتنا قرقوش وقالت لنا اشربوا بيه الشاي وكده يعني. فقمت انا قلت لشيزة الله متحمسة ليه زمان ما اكلت قرقوش. قامت قالت لي what is قرقوش؟ Oh, this is a story about تفضحيني؟ Of course it is. Damn. أنا طبعا ماشية مع القصة، بالله بالله، قام قالت. قرقوش بقى biscuits يا شباب. Wow، عرفت شو ده. اوف، smells exactly like قرقوش، smells like قرقوش. It looks really nice. Okay. مع الشاي. Interesting. شاي مجنن ده، اللي شاي مجنن قوم زي القرقوش كده، اوه. Actually, ما حصل جربتيه؟ No. والله؟ Behold Shaz's first time trying قرقوش. مرة شذا تجرب قرقوش، ها احساس Very شنو؟ nice. أحس بالشاي بيكون أحلى بكثير. طبعا. Wow. 10 من 10، شكرا لك شديد يا خالته. قرقوش من بيتنا، everyone اعملوا follow support، محتاج اقول لكم ال brand الجاية هي خرزة. Oh my God guys، انا كان خرزة جنب اول البازار كده تقريبا، وبتذكر كنا عند ملاذ perfume، مش ملاذ، ملاذ perfume والبخور. ما لازم perfume. و انا عاينت لهم من بعيد، شفت لي جاكيت كده في المانيكان، لكن حتى من بعيد ما ركزت شديد، يعني ما كنت I couldn't tell يعني اذا حلو شديد او بس يعني من بعيد. ف اسمه شنو، ما قدرت امشي الكشك، ما قدرت امشي اشوفه، اجربه او اي شيء. فنهاية البازار طبعا احنا مشينا زي الساعة 1:30، والبازار خلاص قفل والناس خلاص ماشية من البيت وكده. انا مش لازم نتونس لحد اخر نفس. صعب صعب. فالبت جاتني، سلمت علي وورتني ال product، وكانت لابسة الجاكيت اللي كان في المانيكان لكن بلون مختلف، ولما شفته up close قلت خلاص يا زول. بعدين البتاع ده is very شذا coded، يعني شذا بجد بتحب الحياه، تلبس الحياه دي بجد. بالضبط. انا شفته قلت لها this is my style، عرفتيني كيف؟ يعني درعة. انا اخترت الزيتوني، هي كانت لابسه اسود، وانت اخترتي وشو؟ اسود؟ ما اخترت، ادتني بس. اه صحيح. I'm gonna be surprised. اظن بتكون ادتك البني. Maybe, I'm not sure، لانه هو بيجي بزيتوني، بني واسود. Yeah. So cute، اسمه شوكولاته. Is this like a mini صينية؟ Yeah. لا حول ولا قوة بتحط الا فيها شوكولاته صغيره وبتوديها كذا. Why are you guys so smart and creative؟ ما شاء الله. حلوين حلا. درعة درعة درعة، بس لما اضيف الناس حط فيها خواتمي. كنا اديتك الاسود بس. الله. الاسود برضو amazing. انا عجبني فيها شديد الاسود. Yeah، انا لما عينت I was like اخ، اسود ولا زيتوني، اسود ولا زيتوني، لكن كنت عايزه انوع، عندي اسود كثير. كنت اقول لكم يا جماعه Wait, ال story. this is different than the one she was wearing. No, it's the same. No، حقها كان فيه هنا ده، بس ده فيه في الأكمام. Oh, no way. Guys، أحلى حاجة في ال brand دي إنه هم حرفيا اسمهم خرزة، لأنه بجد تطريز بالخرز في عينه. قصة please، it's انا كوم واحد بس and the rest is just خرافي. يا سلام. خرافي. ايوه، بيجي معه حزام. Perfect, perfect. I can't wait to try خرافي. this. Oh my God. حلو انا شديد. حلبسه بكره، عندي By the event بكره way. حلبسه. By the way. Thank you, queen. طبعا It's gold. هي قالت لنا Queen. قصتها، she makes one of each، ما عندها اكثر من واحد، يعني ده بيكون اخر قطعه احنا اخذناها. اي by the way، ده كان اخر كيس اللي ادتني له، ده اخر كيس كان. كل piece ما شاء الله. Hand made. ما شاء الله، ما شاء That's الله. why اسمه خرزة، يعني درع. ما شاء الله ما شاء الله، ابدعتي. She's amazing. وانا ححط لكم صورة هنا اللي هي كانت لابساه، تشوفوا ال difference والانواع المختلفة اللي هي عندها، so لازم تعملوا support وتشتروا. Guys، ال quality هو leather leather. Yes, leather. و leather في هنا. دبي، yeah، leather في دبي ده not possible، لكن هنلبسه. خففته and it's but 10 out of 10. I tried it on, I tried it on, amazing. The only feedback I would say is انه احس because هو one size، انه بتعمل one of each، فبحس انه اذا عملت sizes يكون احسن، because هو فعلا it's amazing لكن it might not fit all body types لانه it's one size. فاذا عملتيه tailored to each size ممكن يكون احسن، but for now this is still amazing يعني as a We are start. still going to wear it. No, أول I event يجي. I tried it on درع. It's شديد. so nice. I can't wait to wear it. الحديد Beauty Cosmetics، حلو. I love anything beauty. طبعا. حلو. Sticker or phone? Is this a phone cover? It's a mirror, no? Oh, is it? ما حسيتها. Oh my God, it is a mirror. نفسي اعمل ونس مع قصة mirror. ده perfect for makeup لأنه قريب شديد. Wow. It's like zoomed in. كحل للعين، you need that. Guys، انا لي كم مره بجيب كحل وبيضيع وبجيب كحل وبضيع، ف ده الكحل الخامس السي. Literally. Wow. So black. ده الكحول. لحد my كحل is running out. Wait، عندي مرايه. Fur. Wow. كده. That's your shit. بس عملت vibes. كده. And then، سعيدين أن تكوني من جميلات الحديد Beauty. Scan. عمل جواها scan. رسالة لك يا جميل. No, this is for us. Scan. Oh. رسالتنا ليكي يا حلوة. انت اقوى مما بتظني وأجمل مما بتشوفي، ما تخلي زول يقلل من قيمتك ولا تخلي ظروفك تطفي نورك. اهتمي بنفسك، بروحك، بصحتك، بطموحك. انت ما محتاجة تقارني روحك بجد. انك نسخة فريدة ربنا خلقك بيها. لو حسيتي بالتعب عادي، لكن ما تستسلمي. كيف كنتي كده؟ بس عشان انت كنتي كده ما كيف حستسلم. كتكوتة كده؟ المهم، احلى حاجة انه لما تعملوا scan يوديكم لل post حقهم ده. I It's wonder so if cute. every scan is the same. ليه لما مشينا المكان ده في البازار، البنت الكتكوتة قالت، هدير I think، هدير، هدير قالت لي انه زمان في العين كنا بنلعب مع بعض في الحديقة. Oh. Yeah, it's so cute. I was like ادتنا كمان دعاء تحصين النفس. By the way, I need to keep this with عسولة. me in my bag لأنه بجد عسولة. لازم، حلو شديد. بعدين الكيس، يعني معلش يا جماعة، لكن احنا كنا شايلين اكياس كثيرة، فخدتنا اكياس فوق بعض. بس this is from الفنار Beauty. Okay، ال flowers دي من another shop، بس والله العظيم ما عارفاه شنو، ويعني حاولت القى الكيس ما لقيته. But anyways، الفنار Beauty من صيدلية الفنار I think في بورسودان. ادوني centella، في واحد بس من ال serums دي. Korean skincare. That's all you need to know. Good stuff. Oh, so sad. انا ده اللي عندي له. So cute. I think very 10 out of I didn't even 10. know they had sets. So cute. حلو شديد. درع. شارع اللويا. Oh, She made it what it is. Perfumes. كلك ضي، فحنجربهم الاثنين نشوف كاتبين شنو. A description of the brand، كاتبين: Peony is a Sudanese brand that infuses luxurious perfume with Sudanese character, reflecting a bit of our homeland's culture. Smell it from the box. ما رشيت أي شيء. عين packaging. I love this. Very nice one. I don't need to spray it. You can literally smell it. The house smells so nice. Thank you. Oh. حلو شديد. Oh، نظيف. ريحته نظيفة. Zoom. Peony Perfumes، 10 out of 10. As always. ما شاء الله ما شاء الله، يعني احس السودانيات خبيرات في الريحة. لازم. Have you يعني- smelled our بخور؟ Literally السودانيات عندهم احلى ريحة في الحياة. Yeah, we know معلش. what smells good. Sorry, not sorry. نحن مشينا المكان ده، okay، كنت اكيد بنات نادونا، and انا من ما وروني الحاجة دي شنو I was obsessed. Okay, again، ال brand اسمها مزيونة. Yay، مزيونة، الاسم حلو شديد، كتكوت. فكرني بالسودان. Like literally Sudan in a bottle. That's crazy. Oh my God. بجد، عارفين لما تخشوا العطارة Literally. في مش في شارع، الشارع هذا شارع، نسيت، بس ما تفلسفي اصلا. المهم، عارفين لما تخشوا العطارة، شفتوا الريحة اللي بتضربكم اول ما تخشوا؟ بس دي. Crazy. I want to try this. I need it for my scars, actually. Only شكراً. feedback I have is إذا أنت ما اديتينا ده ما كنا حنعرف ده شنو، لأنه ال logo is disappearing. Yeah. It's gone. Same. و yeah، في حتى المكونات شوية منه راح. فدي ال feedback الوحيدة اللي ممكن شنو، work on this. Okay. Because you You got potential, girl. Got potential. Yeah. دي عروكة دلكة. Okay. Thank you مزيونة. فتحته، شفت ادوني towel. Wow. يلا، انا ما بعرف لو ده من العطر or not، لكن it's a little bit dirty، لكن still cool, nice, thank you. Wow. ده شنو ده؟ ده sisters body cream. ترى كثير cute. Oh, this is very fruity. حلو. ده ال hair serum. I remember في زول اداني hair serum. Secret lady guys like hair serum. I like the packaging. أنا بحب الحاجات كده كلها مطقمة مع Mysterious بعض. كمان. It's giving mysterious. لمسة refresher. One feedback I have is instructions on how to use and please. maybe ingredients. Please. عشان الناس تعرف هي بتستعمل في شنو. ده- Other than that, I still like it. Well, I love the small. أخ، بحب الحاجات دي اللي بيكون عندها. Oh my God! That is so cool. Winter Breeze body gel. شو؟ Oh, very nice. حلو شديد body gel. اول مرة اسمع ب body gel, by the way. تتذكري ده جربته لينا في يدنا وعجبنا شديد. Really? Oh yes. من الملمس ده تذكرته. والله. This was different. Oh, so soft. Yeah, ريحته حلوة like a bubble gum. Yeah, this would be a حلو شديد. Perfect base for perfume وكده. Yeah, حلو حلو حلو. عارفة هو ليش بالضبط like dogs, literally. I think it's for furniture. للشعر. Perfect. يمكن للشعر. او ممكن للبيت ذاته. Please ورينا ده. Sisters 249 8 damn. Thank you. ذات ال gel، ال gel my favorite من ده كله. Oh, في ريحة. Nice. Secret Lady perfume. Perfume, okay, مع Secret Lady hair serum. لونه ولا حلو. شنو؟ عجبني. I don't think I can smell it. Wow, the gel يعني حرفيا لسه كده حسيت بنعومة. Cute. آه، ريحته زي ال gel. Yeah, very subtle. حلو شديد. حلو شديد. Like Secret it. Lady perfume, very nice. Like it. شكرا. Next we have رويا. رقية. اه، رقية. رقية. Makeup artist luxury. أول شيء ال packaging عجبني، الألوان حلوة. And Green and small, pink. Perfect, compact، حلو. رقية أمير، she's a makeup artist. Makeup by رقية، wow. She's a makeup artist. I love this. خطت لنا her مكياج page. خرافي كمان، حلو، أنا عايزة زي ده. Please focus. Yes, it focus. Lashes. 10 من 10. طبعا انا I don't wear crazy lashes anymore, but it's Sudanese, so I'm gonna wear it. Oh, mine is velvet. Do you have two Iconic? Yeah, no, I have one Iconic. Oh, she gave me two of the same one. And then, really? Yeah. ده شنو؟ Velvet. You can have Velvet. one because أنا عندي. No. اه، دي غير. Yeah, the دي اسمها names are Blink. different. Yeah. Can I see this one? Nice one. Half lash. This is very nice. رقية أمير، packaging 10 من 10. Pink is crazy. The lashes are nice. We can't By wait the to way, try the them. green and this shade of pink, perfect. They go together ما so well. فكرت فيها بصراحة. يعني okay, queen. Okay guys, تتذكروا ال flowers اللي قبل قلت عليكم؟ They were very cute and they were my favorite color. وقمت لقيت الكيس، الكيس اسمه عشانك، عشانك gifts and شنو؟ عشانك gifts and crafts. آه، قلت لهم انه لما يكون عندي هدية I'm gonna call y'all. عشانك gift and crafts. ال arrangement برضه حلو شديد، الالوان حلوه، very nice. Yeah, وبعدين كانوا ظاهرين شديد في البازار لانه كانوا يعني اخر الممر وكله flowers وهدايا وكذا، فكانوا يعني ملفتين للانتباه. Next we have this one. Mannequin. Oh no, this is the one that I'm like. ده اختراع، يعني احنا متنا لما جربناه. So basically مشينا المكان بتاع ال brand دي، ديفا، okay، وقالت لنا عندي لكم حاجه خطيره حوريكم لها. قلنا لا، راح قدام. قامت خدت ال powder دي، okay، ولا was it powder with water؟ خدت فيها مويه. Yeah, قالت warm water. خدت فيها مويه. قصتنا قالت warm water لازم. So we can cook. المهم، فقامت بعدين خدتها في يد واحدة، okay، بعدين قالت نخليها for 15 دقيقة، بعدين نقوم نزيح كده، لما تزيحي كده الشعر بيطلع. قالت احسن من فيت and it's for sensitive skin، وقالت كويس اسمه شنو؟ ف we were like دقيقة، كيف يعني؟ Laser shaving, wax. قالت bye bye everything. No. شيء مش عارف من كده. Yeah, عملته قدامنا، عملت live. Documentation. Said proof، صورنا فيديو. So next. Hot. Cute bag. I love small bags. قطوطي قطوطي. Stay shine. It's your time to shine. Thank you, queen. Professional healthcare provider working with high standards and using top quality materials to deliver the best possible product with magnificent outcome. Everything for your hair, skin and body. And body. تعلي بالبدايات. I knew، كنت حاسة اقول there was one that gave us the thing, something about our period. ايوه، ده برضو اختراع خرافي. انا يعني دي من الحاجات، ال products اللي شفناها we were like كيف فكرتي في الحاجه دي؟ Yeah. انت كيف عملتي كده؟ Genuinely ما شفت اي product في ال market زي ده. I've never heard of حرفياً. Something like this. Same. Like, honestly. This is the packaging. عجبني شديد because women focused. The bottle. تعالوا اشرح لكم، تعالوا يعني نوريكم ال product ده شنو. هذا المنتج خصيصا لكل فتاة تعاني في صمت خلال أيام الدورة الشهرية من الأعراض التي تؤثر على حياتها اليومية مثل الأم. دي طلعتها من وين؟ جوا ال box. She said none for us. الظهر، تكسير الجسم، الشعور بالغثيان والصداع. وفي المكونات والفوائد. الأفندر؟ What's أفندر؟ عشان اوريك انك ما بتعرف تقري. الأفندر؟ أفندي؟ خلاصة اللافندر. Nice one. اللافندر، بابونج ده دي شنو؟ جمال وردي، لبن الوحش. شنو؟ What's بابونج؟ ها، بابونج. What's بابونج؟ ما بعرف بالانجليزي. ما هو، لا، what is it؟ يعني قصدي هو شنو؟ ما عارفه. ايوه. لا. كويس. انا عارفاه هو شنو، بس ما حعرف اشرحه. اه، هي اصلا بتعمل شرحت لي الفوائد، انت ما منك فايده اصلا، ما احنا عارفين اصلا ما منها فايده. قصة الفوائد blank. يا جماعة، ال product ده basically باختصار انه لما it's that time of the month، ولما تجيكي الدورة الشهرية، بتجي لأي بنت في الحياة، بتقومي تحطي ده لما انك توجعك بطنك او يوجعك ظهرك او كذا، يعني احنا نتعذب شديد، فده بتحطيه وبيخفف لك الالم بدل الحبوب من البلع. Wow. انا داير اعرف لكن how fast it goes into effect. For pre period ease، يعني حتى ممكن قبل الدورة. اللي حستعمله و every girl needs this. اخ، I love this description. عينه قالوا شنو؟ قالوا فكرنا في كل امرأة تعاني في صمت من آلام الدورة الشهرية. That's literally what I said in the beginning from the card. خصيصا لكل فتاة تعاني في صمت خلال أيام الدورة الشهرية. I literally read exactly that word. Really? Yes. انت قريتيها بطيئة، انا نمت يمكن. كذابة كذابة. هام حلو، فخر الصناعة السودانية والله، فعلا فعلا. مفيد بجد. بحس انه يعني كده think out of the box، this is very out of the box. دي انا مستنية ال packaging دي من قبل، مستنية ال packaging دي من قبل يا ريتا. ريتا، come to the front. ريتا. Come to the front. انا بس عايزه اتكلم عن ريتا الشخصيه ذاتها قبل ما نتكلم عن الريحه، طيب؟ لانه ريتا الشخصيه، يعني احنا يمكن قعدنا نتونس معاها like 15 دقيقه في البازار، وتونسنا مع صحباتها وحكت لنا اي شيء وصاحبتها وقلت خلتنا لها نقيف قدام المكيف حقتها. بعدين شنو؟ هي جايه من السعوديه كانت، يعني this is a يعني سوداني based in سعودي brand، فهمتوا؟ فهي جات من السعوديه للبازار ده. درعا. وقالت لي لما تيجي السعوديه تعالي نشرب قهوه وشاي مع بعض. فزولتي ريتا، shout out ريتا. Intense. يلا، packaging فخم، فخمه يا ريتا، فخمه، يا سلام، احلى من العمر كله. اسمها ساعه، ساعه احلى من العمر كله. Wow. So cute, so smart. Gosh, you're such geniuses. I love you all. ساعة نجرب. Sorry. دي نوع الريحة اللي بتقعد معاكي بعد ما تغسلي هدومك، فهمتي؟ يعني تحطيها في هدومك بعد ما تغسلي حتكون قاعدة. Wow. يعني انا by the مستحيل way، تروح. لحد هسي انا very picky with perfumes. لحد هسي ما لقيت لي one perfume ما عجبتني. حرفيا. Like حرفيا. honestly يعني I would wear all of these every single day. مكتوب فيها intense، انا بحب الريحة ال intense، ما تجيب لي ريحة خفيفة. هسه جات. دارين جاي يدق الباب، ده شنو ده؟ You ريحتكم. smell good. I said, "Come. Let me show you Sudani brand." 10 من 10. عيني. There we go. سمحة. شايفين المرة الأفريقية تعمل لكم Very nice. كاتبة ingredients، انا بحب كده. ده يعرف أنا what I smell like. المهم، فحلو الموضوع، ال ingredients كمان بيلمعوا، يعني شوفوني. Literally. ريتا زوجتي. طبعا يا جماعة، نحن ما لحقنا نمشي مكان الأكل بإخلاص صراحة، لأنه الوقت كان تأخر وناس الأكل كلهم قالوا لنا أنتوا مجانين ولا شنو جايين حتى مويه ما متأخر؟ كان عندهم literally. قالوا لي جايين، جينا متأخر، فرايزو انقذنا، ادانا مويه. آه، ما I'm saying عشان كده. ايوه، لكن قالوا لنا انتوا جيتوا متأخر، كل الأقاشي خلص وكل اللي هنا خلص. قلنا لهم انا جاي، انا كنت جاي عشان اقاشي والله. ديل اسمهم 2 plus 249 meats، سمحة عجبتني. فهم اجود انواع اللحوم، قال لك ادوني البطاقة حقتهم. للاسف ما قدرنا نجرب اللحمة، انا ما باكل لحمة، لكن قاموا ادوا card زي شذا. I'm a meat eater. Yes. بروتين بروتين. بيعملوا سجق، كفتة وبرجر واي شيء meat. فشنو، support your سوداني brands. ما تشتروا لحمة من كارفور، امشوا اشتروا لحمة من 249. بس. Okay. Next. The حلق from Vince Handmade Vincent. طبعا they were so nice. قالوا لنا اختاروا حلق شيلوه معاكم and I was like, "Oh my God, shopping." بجد يعني انا بحب الحاجات دي. أصلا طبعا اختارت واحدة لكن she can't find it right now. ما عارفة الكيس مشى وين، حاسة اني نسيته عندهم. ما اظن. No. هو المشكلة انه الكيس صغير شديد، فيمكن حشرتيه somewhere. ما عندي، لا، هنزل الاكياس كلها. حليلي. كان حلق كده fish star ولونه pink. احلى حاجه انه انا شفته قلت لها قصه عيني، this is so you, it was so nice. فانا اللي اخترته، طبعا انت بتعرف انا بحب funky earrings. Okay, you're killing my vibe. لما مشينا ال stand حقهم، في خالته ظريفة كتكوتة كانت بتقول لنا: "يا بنات، انا ما لقيت شيء عاجبكم؟" قلنا لها لقينا. قلتي. So pretty, by the way. Yeah, انا جبت earrings roses وذهبي. Please, thank you. Roses هنا وذهبي هنا and I just feel like this is so me. اول ما She's شفته very قلت done. She's very You're coming coded. Home with me, and she did come home with me. Factual. So purr. توصين عليه من شوشو شخصيا. اه صح. Yes. I remember شوشو said this brand، ومشينا فتشناه ولا نادونا. المهم مشينا لل brand دي وادونا حاجة كتكوت شديد. ف let's start. ف ده هو الكيس الكتكوت، وده هو الريحة الكتكوتة، اسمها روعة. سر الملكات عند معابد مروي القديمة، حيث تهمس الرياح بأسرار الملوك والملكات، مشت بخطوات هادئة على الرمال الذهبية. Summer. She made روعة انه يعني عن الحضارة في مروي، والملكات كانوا يعني بتريحوا بحاجة قريبة من دي. هاي احنا مع ملكات. African queen. Let's get it. روعة. Let's get it. اخ، perfumes، انا حاشتري ريح لمدة سنتين قد شالوا. طبعا احنا الاكياس كانت ثقيلة شديد يا اخوانا، عشان خدينا كم يعني اكياس عند ملاذ، وخدينا كم كيس عند هبه شايني. قلنا لهم: "يا شباب، امسكوا لنا اكياس، احنا كانوا ماشيين جنب نلف الباب. ونجي." فقلنا خلاص نمشي نلف نلفلف ونجي راجعين نشيل معنا. Actually بوش هو اللي ودى لنا الحاجات، بوش شاراش بوش. Facts. عينوا ال packaging، اخ، عينوا ال branding. Glass. كده. كده. روعه، بجد روعه. عن This is جد really روعة. giving Dior, by the way. I love it. By the way. Oh, nice one. Oh my God, حلوة دي. دي كده الصباح. اه. It's giving morning. بجد. يا حلوة سلام. شديد. انا by the way كمية الريحة اللي انا عندي احطها ساي كده بس كده bored. روعة. روعة. اسم على مسمى عن ال packaging ال fancy ده. It's like giving like, ooh, girly, like It's giving كده يعني elegance. How did you even think of this It's packaging? so pretty, like حتى لو خلص I will just keep it كده ساي. Wow. Oh my God, ميورة كيف. I know it has a It kind of looks like blood inside. Like, that's so cool. ليلى Perfumes. Shout out Layla Perfumes. Love, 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 love ال packaging. Well, it's just the bottle is just so pretty. So fancy. بعدين بتجيف. Yeah. يعني if it finishes, I'm like, we can't throw it. It's just so pretty. I love these. It's oil. Yes. Thank you. Oh, it's very Sudanese. Really? Is this خمرة? Oh my God, yeah, I think this is, oh my God, دي طق my mom's oil. اي. My mom صندل ولا ده بيذكرني بأبو ظبي في تسريحة أمي. I swear to God, every time I would go there, this is just popping. درعة. بدنا نعرس بتعمل. يلا، وصلنا آخر brand and one of our favorite brands. ملاذ زولتي، ورقة وقلم، like this, like 200. حتعزمينا الشاي؟ كطابة كطابة. وادتنا بخور set. ويا جماعة، أنا بديت بدون مجاملة، يعني أنا أصلا بستخدم البخور بتاع ملاذنا. يعني إحنا في البيت هنا ده البخور اللي بستخدمه بالذات. Maltesers is my favorite. Maltesers, I يعني love تكون that. ادتني درعة. Packaging متعوب عليه، شوف ال box ده. Look at the gold. Fancy. It's so أبدع. دي بتفتح كده. Wow. شذا، so nice. Body, clothes and hair spray. بجد يا اخوانا، انا I think شفتوا الحاجه دي في one of the videos, I'm not sure، لكن انا حرفيا بستعمل ده. شنو ده؟ محاسن. ودتنا ثاني محاسن في ال box. ال packaging القديم I think. حرفيا من برش ده كل ما ننظف الصاله ونولع البخور بتاع ملازمه، برضو بقوم برش ده في ال furniture. مشاهير. هسه ادتنا ثلاثة. شو؟ تخيلي في بطانية. والله العظيم this is amazing, body, clothes and spray. بجد this is something I would spray in my clothes. دي أماكن. أماكن، ما شميت أماكن، أماكن فخمة، لكن فخمة فخمة. Oh, I love that. أماكن فخمة شديد. I would put this on like my عباية or something. Yeah. يعني كاتبة كل واحدة وهي شنو وال ingredients حقتها شنو. ملاذ قديمة في الشغلة دي. ملاذ زوجتي. البكور. ده اللي أنا مشيت عشانه. بجد. أعمل restock للبخور. This is the بخ. Can I see? الريحة boom ضربتني في وشي. شو حبكي. يا سلام يا سلام. انا لو زوج جاب لي الحاجه دي gift حبكي. Is this حبكي بجد بدموعي. ال teasers القديمه خلصتها كلها، خلصت البخور ده كله. ملاذ حبكي. قالت لك هاكي restock. فخامه فخامه بجد، ده بتاع عبايات. كذابة. كده فساتين. بهجة، I like بهجة، أقراص فحم. بهجه ما حسيت، ما كان عندي، ما جربته. I like بهجة. It's called my Yeah, looks like that. balls ده. So smart. I like فخامة. ال packaging خرافي. Very nice. Shout out. يستحق صراحه. ملاذ perfumes. يعني ده brand سوداني مطلوب أصلي. عليه بجد. ديما من البازار، لكن Alma Fragrances sent me some of her products، وأظن أنتم بتعرفوها because like she's very well known. رسلت لي عود hand and body cream. I love عود. لولو vanilla hair and body solid perfume, solid perfume تخيلوا، ولولو فانيلا الريحة سبراي. شمشم ده عود. عود in a cream حرفيا. دي ريحة المواطنات. Right now somebody, the whole world needs to smell us. خلينا ندق الجيران نقول لهم شمونا. Somebody needs to smell this. With a gun smell سريع. Say you like it. شو تاني؟ ده ريحته زي ده. Yeah. Solid perfume وده regular perfume. So تحطي ده بعدين تحطي ده. For long lasting effect and scent. Queen, thank you, Alma. Please review. لو نسينا اي brand او في كيس وصلنا وما وصل الفيديو ده، انا احنا نتاسف شديد. ما تهاجمونا please، ما تقتلونا، ما مقصوده، ويعني it was very chaotic. في كيس محدد انا متذكر ما عملنا review عشان بجد ما لاقينه، خايفين يعني خطيناه حته واحنا ما عارفين. لكن وقع مننا. جولي Cosmetics، جولي. جولي. دي زولتنا، we love love her lip glosses. Wait، حجيب الميك اب حقي عشان انا بستعمل her highlighters لحد هسه. والله العظيم. جولي بنحبك شديد، ودي ال products حقت جولي، ما محتاجين الكيس حقنا، احنا عندنا products اصلا. Look. ال highlighter ده so pigmented will blind you. حرفيا ده اللي انا بستعمله بجد. ك highlighter ده. شايفين؟ درعة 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 درعة. خرافي، ده اسمه copper. Copper. انا يعني I love this one as well. الحمد لله gold على It's not even gold. مركز and when you can still see it. درعة. We got to meet her اخيرا في البازار، كان حاجه حلوه شديد. Okay، كده. انتهينا. Guys, please please ادعموا these brands، يعني ده مصدر رزقهم and we want to support our people and our women and وده السبب اللي خلانا انه احنا نمشي خرطوم لايتس رغم الحاصل، لانه في النهاية دي منتجات سودانية ما لها دخل بأي حاجة، والناس عايزة تسترزق وتأكل أهلها وترسل قروش للسودان وتساعد أهلها هناك. So the least we can do إن احنا ندعمهم ونشجعهم ونمشي نحضر حاجاتهم. نشتري ونشتري منه. ونكلم الناس ده brand سوداني، شوفوا انا لابسه شنو، انا بعمل شنو وكده. ريحتي ووشي هدومي، like literally one day we should do like a full سوداني Yeah, by fit. the way, أنا easily I سوداني can do that. Yeah, سوداني brand full fit. حرفيا. ف yeah. ان شاء الله يكون عجبكم الفيديو، ونشوفكم ان شاء الله في الفيديو الجاي. وين؟ On Shaz's channel. نحبكم.